الحمد لله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا. وقد قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمي الصادق الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي دل جي محبت سان سرور ڪونين سرڪار دو عالم حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جي ذات گرامي تي درود ۽ سلام جو نذرانو پيش ڪن. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل احترام اکابرین جمعیت علماء اسلام، عہدیداران جمعیت علماء اسلام، پنڈال میں موجود پنی عاقل جا غیرتمند، جرأتمند، دلیر مجاہد ساتھیوں، اڄ جي هن عظيم الشان اجتماع جي انعقاد تي پنهنجي ڀاء جمعيت علماء اسلام ضلع سکر جي ناظم عمومي مولانا محمد صالح اندڙ صاحب کي، ان جي پوري ٽيم کي، رفقاءِ ڪار کي دل جي گهراين سان مبارڪباد پيش ڪريان ٿو. ڌڻيءَ در دعا ڪريان ٿو ته الله تبارڪ و تعاليٰ هنن دوستن جي هن محبت ۽ محنت کي پنهنجي بارگاهه ۾ شرف قبوليءَ سان سرفراز فرمائي. 12 بجي کان پوءِ تقرير، ٽي ڪم ڪرڻا. سڪرات واري تي جيئن ياسين پڙهبي آهي، 12 کان پوءِ تقرير ائين آهي. ٻيو ننڊريلن کي اٿارڻ، ٽيون تقرير ڪرڻ. اڄ جي رات جمعي جي رات آهي. ۽ جمعي جي رات مديني جي مير جي خدمت ۾ عاشقن جي طرفان تحفو براهه راست پهچي ٿو. ۽ هي اسان جو عقيدو اهل سنت والجماعت حنفي ديوبندين جو عقيدو آهي ته جيڪو شخص مدينه منوره ۾ سائين ڄارين جي سامهون بيهي ڪري درود ۽ سلام جو نذرانو ٿو پڙهي، سائين جن پنهنجي ان غلام جي درود ۽ سلام جي نذراني کي پاڻ ٻڌن ٿا. ڪو مديني نٿو پڄي سگهي، غريب آ، مسڪين آ، هاري آ، مزدور آ، محنت ڪش آ، دل ۾ تڙپ ڏاڍي اٿس، پڄي نٿو سگهي، پر ڪنهن ديني اجتماع ۾ ويٺو آ، ٻنيءَ ۾ آ، دڪان ۾ آ، گهر ۾ آ، ڪاروبار ۾ آ، اهو حضور تي درود ٿو پڙهي، ملائڪ ڊوڙون لڳائي مديني ٿا پڄن ۽ سائين جن جي خدمت ۾ پهچي عرض ٿا ڪن، سائين توهان جي فلاڻي غلام، فلاڻي نالي واري، فلاڻي جي پٽ توهان جي لاء درود ۽ سلام جو نذرانو موڪليو آهي. توهان جو نالو حضور جي خدمت ۾ پيش ٿو ٿئي. توهان جي پيء جو نالو مديني جي مير جي درگاهه ۾ پيش ٿو ٿئي ته مان چاهيان ٿو اڄ جمعي جي رات آهي ۽ اڄ هتان گهٽ ۾ گهٽ گهٽ ۾ گهٽ گهٽ ۾ گهٽ هزارن جو مجموعو آ 10,000 درود ته سائين جن جي خدمت ۾ پهچڻ گهرجي ۽ جيڪڏهن 10,000 درود پهتو جلسي جو سڄو خرچ سجايو ائين آهي يا ڪونهي؟ ته پوء هڪ دفعو محبت سان بآواز بلند مديني جي مير تي درود ۽ سلام جو نذرانو. اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك علي محمد وعلي آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. توهان مون کان وڌيڪ ٿڪيل آهيو. اڄ رڳو هڪڙي ڏينهن جو مان توهان کي سفر ٻڌايان ته اتي ئي ننڊ وٺي ويندي توهان کي. مان کان حال پڇ ته دل خوش ٿي ٿئي يا سنڌ سنڌن ۾ سور آ. صبح اٺين بجي ڪراچي کان نڪتو آهيان. گاگڙي خيرپور ۾، ان کان پوء گهوٽڪي ۾، ان کان پوء هاليجي شريف ۾، ان کان پوء هاڻي توهان جي خدمت ۾ حاضر آهيان. تون مان سودو ٿا ڪيون. هڪ هفتو مان سان سفر ڪر، جيڪڏهن مهينو کٽ تون اٿين ته مان سلام ڪندومانء. اڄ رات رڳو گڏ نه هج مان سان، رڳو درود ڏاڍيان پڙهه، منهنجو ڪم ٿي ويندو. هڪ دفعو وري محبت سان بآواز بلند درود و سلام مديني جي مير جي خدمت ۾. اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك علي محمد وعلي آل محمد كما باركت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد. توهان ٻارن کي گانا سيکاريندا آهيو، توهان ٻارن کي ڊراما سيکاريندا آهيو، نچڻ سيکاريندا آهيو. سڄو ڏينهن ماء ماء جو ٻار تي پادر مٿو پادر آ، پڙهه اي بي، A for apple, B for Baba, C for cat, D for ڌوڙ، سي فار ڇائي. ها؟ اڄ تنهنجو موڊ ڪجهه ٻيو آ. توکي به موڪل آ، مانجا به گوڏا ڪٿل آهن. ها؟ کوڙ موڊ مٽايو اٿس. کوڙي جي چاٻي منهنجي هٿ ۾ آهي ڇا ٿيندو؟ هڪڙو صحابي ٻئي صحابي وٽ آيو ته جناب سرور ڪونين سرڪار دو عالم صلي الله عليه وسلم جن هڪ درود سيکاريو آ ۽ سائين جن فرمايو جيڪو اهو درود پڙهندو هڪ درود پڙهڻ جي ڪري 70 فرشتا 1000 ڏينهن تائين ان هڪ درود جو ثواب لکندا ۽ 70 فرشتا 1000 ڏينهن تائين ان هڪ درود جو ثواب مشڪل سان لکي سگهندا. ايڏو وڏو ثواب آ جو 70 فرشتا 1000 ڏينهن تائين به ان هڪ درود جو ثواب مشڪل سان ٿا لکن. جڏهن ان صحابي ٻڌو تڙپي ويو. مديني جي مير جي خدمت ۾ آيو. چي سائين مانجي يار هيئن چيو آ، اها ڳالهه ٺيڪ آ؟ سائين جن فرمايو ٺيڪ آ. چي سائين پوء اهو درود مان کي سيکاريو. سائين جن اهو درود سيکاريو، جزا الله عنا محمدا ما هو اهله. مان چوان ٿو، مان چاهيان ٿو ته اڄ هتان ڊائريڪٽ لائين روضه اطهر تائين هجي. اڄ پني عاقل مان ڊائريڪٽ لائين، هڪڙيون ڪجهه لائينون هتان ڊائريڪٽ آء جي آفيس تائين هن. ڪجهه لائينيون ڊائريڪٽ سکر جي هارٽ واري اسپتال تائين هن پني عاقل مان، ڪجهه هتان جون ڊائريڪٽ لائينيون سکر جي پريس ڪلب تائين هن، ڪجهه ڊائريڪٽ لائينيون جي ايڇ ڪيو تائين هن، هاٽ لائينز هن. پني عاقل مان هاٽ لائينون ٿي وڃن، ڪا لائين جي ايڇ ڪيو تي ٿي وڃي، ڪا لائين آئي جي آفيس تي ٿي وڃي، ڪا لائين پريس ڪلب تائين ٿي وڃي، ڪا لائين ڀوتارن، خانن ۽ نوابن ۽ سردارن تائين ٿي وڃي. اڄ مان پني عاقل جي هن تعليمي ڪانفرنس مان لائين براهه راست روضه اطهر تائين ملائڻ ٿو چاهيان. لهذا جيڪو سائين جن درود سيکاريو مان چاهيان ٿو ته توهان کان وسري وڃي، فرشتن کان نه وسري، توهان جي نامه اعمال تي 70 فرشتا هاڻي کان ڪم ۾ لڳي وڃن ۽ 1000 ڏينهن تائين توهان جو ثواب به نامه اعمال ۾ لکن. ها. بڙي دير ڪر the مهربان آتي آتي. مهربانن جي مهرباني. مان چاهيان ٿو ته توهان مان سان گڏ پڙهو. جزا الله. ٿورو آهستي پڙهو. هو زرداري جو نعرو هڻندي نٿا شرمائين. هو چاچي نواز شريف جا نعرا هڻندي نٿا شرمائين. هو عمران خان ٻيڙو غرق ڪري ڇڏيو آهي ته به نعرو عمران جيئي عمران مٿو ڦري ويو آهي. پي ٽي آء وارن توهان درود پڙهندي ڇو ٿا شرمايو. جزا الله اسٽيج وارا به مان سان گڏ پڙهن جزا الله عنا محمدا بما هو اهله ۽ هيئن به پڙهي سگهجي ٿو جزا الله عنا محمدا ما هو اهله ۽ هيئن به پڙهي سگهجي ٿو جزا الله عنا سيدنا محمدا صلي الله عليه وسلم بما هو اهله ۽ هيئن به پڙهي سگهجي ٿو جزا الله عنا سيدنا محمدا صلي الله عليه وسلم بما هو اهله. گهڻا دفعا پڙهيوسين؟ چار دفعا، 70 70 فرشتا چار دفعي سان گهڻا ٿيا؟ 280. ها ڏسو متان نه مڃيو، ايڏو پرافٽ ڪرايو آهي توهان. پني عاقل وارو ڪاش ڪو طريقو هجي ها، مان هتي وڏي اسڪرين هلايان ها هڻايان ها ۽ پنهنجي دل کولي ان اسڪرين ۾ توهان جي سامهون رکان ها. ڪاش ائين ممڪن هجي ها، توهان منهنجي دل جي ڪيفيت کي سمجهي سگهو ها. توهان منهنجي دل کي چيري ڪري منهنجي اندر جي ان احساسات کي سمجهي سگهو ها. ڪاش ڪوئي منهنجي جذبات ۽ احساسات کي سمجهي سگهي ها. اڄ هن ملڪ ۾ جنهن جي لاء چيو ويو ته مدينه منوره کان پوء ڪلمي جي نعري تي لا اله الا الله جي نعري تي معرض وجود ۾ اچي رهي آهي، اها رياست جيڪا ستاويهين رمضان جي رات ۾ معرض وجود ۾ اچي رهي آهي، اها رياست جتي آمريڪا جو نظام نه هوندو، برطانيه جو نظام نه هوندو، يهود ۽ هنود جو نظام نه هوندو، لينن جو، مارڪس جو، چوئن لائي جو، مائوزتن جو نظام نه هوندو، لکين ڪوٺرن پنهنجا ڪنڌ ڪپائي ڇڏيا، لکين امڙين ۽ ڀينرن ۽ نياڻين پنهنجن عزتن جون قربانيون ڏئي ڇڏيون، صرف ان نعري تي ته پاڪستان ڪا مطلب ڪيا لا اله الا الله. ليڪن اڄ 74 سال گذري ويا. 74 سال گذرڻ کان پوء به منهنجا نوجوان به پڇن ٿا، منهنجي اڇن وارن وارا پوڙها به پڇن ٿا، منهنجون امريون، ڀينريون ۽ نياڻيون به پڇن ٿيون ته اهو لا اله الا الله جو نظام ڪڏهن ايندو؟ قرآن جو قانون ڪڏهن ايندو؟ شريعت جو نظام ڪڏهن نافذ ٿيندو؟ ڇا هن وقت جي لاء؟ اسان جي آباء اجداد پنهنجا ڪنڌ ڪپرايا، ڇا هن وقت جي لاء امڙين، ڀيڻن ۽ نياڻين پنهنجي عزتن کي تار تار ڪرايو؟ اڄ حالت اها آهي جو پاڪستان ناڪام خارجه ۽ داخله پاليسي جي ڪري خطي ۾ تنهائي جو شڪار آهي. اڄ حالت اها آهي جو اسان جي شهرڳ کان قريب. اسان جي شهرڳ کان قريب ڪشمير اڄ اسان جي شهرڳ ٽٽي ۽ ڪٽجي چڪي آهي ۽ ڪشمير اسان جي هٿن کان نڪري چڪو آهي. اڄ حالت اها آهي گريٽر پنجاب جون ڳالهيون پيون ٿين. اڄ حالت اها آهي آزاد بلوچستان جون ڳالهيون پيون ٿين. اڄ حالت اها آهي. جو ڪراچي کي سنڌ کان ۽ پاڪستان کان الڳ ڪرڻ جي منصوبابندي پئي ٿئي. اڄ حالت اها آهي جو نوجوان پنهنجن بغلن ۾ ڊگريون گهمائيندا ڌڪا جهليندا ٿا ورتن، نوجوانن کي روزگار ميسر ناهي. اڄ حالت اها آهي جو ڪراچي ۾ پوين ٽن ڏينهن کان منهنجا ماستر ڏنڊا کائي رهيا آهن. منهنجي ماسترياڻيون، هيڊ ماستر، هيڊ ماسترياڻيون پوليس جي تشدد جو نشانو بڻجي رهيا آهن ۽ روڊن تي اسٽيٽ ۽ حڪومت انهن کي ڪٽي رهي آهي. انهن جو قصور ڇا آهي؟ انهن کي ڀرتي توهان ڪئي، آء بي اي کان ٽيسٽ توهان ورتي، 3 سال اهي توهان جا ملازم رهيا، هاڻي توهان کي پنهنجا ماڻهو، من پسند ماڻهو اڳتي آڻڻا آهن ته توهان سنڌ جي ماڻهن جي پيٽ تي روزيء تي لت هڻندؤ؟ B B A, P H D, L L B level جا ماستر ۽ ماسترياڻيون، هيڊ ماستر، پي ايڇ D ٿيل، اعليٰ تعليم يافته ڪراچيء جي روڊن تي ٽن ڏينهن کان پوليس جي تشدد جو نشانو بڻجي رهيا آهن ۽ ڪنهن جي ڪن تي جونء نه ٿي رهي آهي. ڪو انهن کان پرسان حال پڇڻ وارو ناهي. اڄ حالت اها آهي ڪراچي ۾ سرڪاري اسڪول، سکر ۾ سرڪاري اسڪول اين جي اوز جي حوالي ڪيا ويا آهن ۽ اين جي او به ڪنهن جي؟ ڪراچي واري اين جي او ڳائڻي جي. شهزاد راء جيڪو سڄي قوم کي نچائي ٿو، پاڪستان جا مستقبل جا معمار شهزاد راء جي حوالي ڪري ڪيا ويا آهن ته اسڪولن ۾ انهن کي پڙهاء. ڇا شهزاد راء مديني جي رياست قائم ڪندو؟ ڇا شهزاد راء انهن معصوم ٻچن کي لا اله الا الله جي تعليم پڙهائيندو؟ ۽ سکر ۾ مولوي صالح ان جو نالو ڇا آهي جيڪي 10 اسڪول ڏنا اٿو اين جي اوز کي؟ هو اداڪار آهي. نه نه سکر واري مائي جيڪي تمغه امتياز به مليو. نه نه پاڪستان جي مشهور اداڪار آهي. بهرحال ڪراچي جا اسڪول ڳائڻي کي، سکر جا اسڪول اداڪارا رنن کي ۽ انهن کي چيو ويو آهي قوم جي نياڻين کي اسلام پڙهايو. مان توهان کان پڇڻ ٿو چاهيان، جيڪيون پاڻ ننگيون ٿيون ٽي ويء تي قوم کي فحاشي ۽ عرياني سيکارين، اهي قوم کي اسلام ڇا پڙهائيندا؟ مان چيم ته ڪاش اسڪرين لڳل هجي ها ۽ منهنجي دل نڪتل هجي ها ۽ توهان منهنجي دل جي ڪيفيات کي سمجهي سگهو ها، منهنجي اندر جي انسان کي سمجهي سگهو ها، منهنجي جذبات کي سمجهي سگهو ها. مان توهان جي دل جي دروازي تي دستڪ ڏيڻ آيو آهيان. توهان جي ستل ضميرن کي جاڳائڻ آيو آهيان. توهان جي اندر جي انسان کي جاڳائڻ آيو آهيان. اڄ حالت اها آهي جو سنڌ جو انچ انچ کپايو ويو. سنڌ جي ٻيٽن کي کپايو ويو، سنڌ جي جزيرن کي کپايو ويو، ٿر جي ڪارونجهر کي کپايو ويو، ٿر جي ڪوئلي کي کپايو ويو، اڄ حالت اها آهي پني عاقل ۾ مسجدن جي ڇتين تي معصوم ٻچن سان زنا ڪري انهن کي قتل ڪيو ٿو وڃي. اڄ نه معصوم ٻار محفوظ آ، نه معصوم نياڻي محفوظ آ، نه اقليت محفوظ آ. نوجوان اقليت جي نوجوان کي قتل ڪيو ويو. بچيو ڇا؟ اجهو به ويو، اٽو به ويو، لٽو به ويو. نوجوانن کان روزگار به ويو. شهر جي ڪشمير به ٽٽي وئي. پيرن هيٺان سوا جھڙي سنڌ جهڙي سهڻي زمين کسڻ جي ڪوشش ڪئي پئي وڃي. ۽ هاڻي حالت اها آهي. اجهو ته ويو، اٽو ته ويو، لٽو ته ويو، روزگار ته نه مليو، عزتون ته ويون، اسڪول ته نيلام ٿيا، تعليم ته نيلام ٿي. اڄ حالت اها آهي، بچي عزت، بچي غيرت ۽ بچيو ايمان آ. رب محمد جو قسم پني عاقل وارو الله جو قسم اسان جي عزتن تي حملا آهن. اسان جي غيرتن تي حملا آهن، اسان جي ايمان تي حملا آهن. اڄ ارڙهين تاريخ، اٺين تاريخ 10 ڏينهن پهريان لاهور عورت آزادي مارچ ٿي. توهان الائي وڊيو ڏٺيون الائي نه ڏٺيون. منهنجي موبائل ۾ وڊيو آهي، نه ڏيکاريان چور جي سزا منهنجي سزا. منهنجي سزا ڪولي آهي جيڪڏهن مان نه ڏيکاريان. توهان اسٽيج تي بلب سجايا آهن. توهان اسٽيج تي خوبصورت لائٽون سجايون آهن. توهان اسٽيج تي پاڪستان ۽ جمعيت جا جهنڊا سجايا آهن. اسلامي جمهوريه پاڪستان ۾ لا اله الا الله جي نعري تي حاصل ٿيندڙ پاڪستان ۾ لاهور ۾ 10 ڏينهن پهريان عورت آزادي مارچ ڪيو ويو ۽ چند فاحشه عورتن، بدڪردار عورتن، معاشري جي ڌتڪاريل عورتن، الله جي باغي، رسول جي باغي، اسلام جي باغي، پاڪستان جي باغي، تهذيب ۽ تمدن جي باغي عورتن اسٽيج تي پنهنجون شلوارون لٽڪايون. آمريڪا ۾ نه، ڪينيڊا ۾ نه، اسلامي جمهوريه پاڪستان ۾. لا اله الا الله جي نعري تي حاصل ٿيندڙ ملڪ ۾ لاهور ۾ عورتن اسٽيج تي پنهنجون شلوارون لٽڪايون ۽ ڇا ٿيون چون؟ لي ڪي رهين گي آزادي، يه ڀي سنين آزادي، وو ڀي سنين آزادي. مان چيم مان وڊيو نه ڏيکاريان منهنجي سزا گولي. اڳتي ڇا ٿي چون؟ الله ڀي سني آزادي، رسول ڀي سني آزادي. صحافين ان کان سوال ڪيو، توهان جو توجه آهي؟ اوهان پنڊال ۾ ويٺل جن جو توجه ناهي اهي هٿ کڻو. ماشاءالله ماشاءالله مان اهو ئي ٿو چاهيان، منهنجي گفتگو کي دل جي ڪنن سان ٻڌو الله جي واسطي. سجاڳ ٿيو ۽ بيدار ٿيو. اکيون پٽيو، پاڻي نڪ کان مٿي چڙهي ويو آ. ڪجهه ناهي بچيو، غيرت بچي آ، ايمان بچيو آ. هنن جو منصوبو اهو آ، اسان کان غيرت به کسين، اسان کان ايمان به کسين. هي اسان جي نياڻين کي ننگو ڪرڻ ٿا چاهين. هي اسان جي ڏاڙهي ۽ پٽڪي کي لاهڻ ٿا چاهين. هي اسان جي مسجد ۽ مدرسي کي قبضو ڪرڻ ٿا چاهين. اڄ منهنجن ڳالهين کي ٻڌو، سمجهو ۽ منهنجا ٻانهن ٻيلي ٿيو. ائين نه ته سڀاڻي هٿ هڻڻ کان سوا ڪجهه نه مليو. هٿ هڻندؤ بس، ڪجهه نه هوندو. صحافين انهن کان سوال ڪيو، ڪهڙي آزادي کپي، ڇا جي آزادي کپي؟ ته انهن رنن چيو، موبائل ۾ موجود آهي. ته هوم سيڪسولٽي جي اجازت کپي. مان آسان لفظن ۾ سمجهايان، سولن لفظن ۾، آسان لفظن ۾، آسان ٻوليء ۾. لاهور ۾ اسلامي جمهوريه پاڪستان ۾ عورتن عورت آزادي مارچ ڪري چيو، هوم سيڪسولٽي جي اجازت کپي. آسان لفظن ۾. زال مڙس گهر ۾ موجود هن. مڙس جو زال کان پيٽ ڀرجي ويو آ. مڙس هيڏي هوڏي نهارڻ ٿو چاهي ته چند ٽڪن تي ڪا فاحشه عورت گهر ۾ گهرائي ان سان ڪارو منهن ڪري ڪوئي پڇڻ وارو نه هجي. عورت عورت گهر ۾ مڙس سان موجود آ. مڙس کان پيٽ ڀرجي ويو اٿس، مڙس جي موجودگيء ۾ چند ٽڪن تي ٻاهريون مرد گهرائي ان سان ڪارو منهن ڪري ڪوئي پڇڻ وارو نه هجي. آسان لفظن ۾ معنيٰ اها آهي. چون ٿا ته ڇورو ڇوري سان ڪارو منهن ڪري پاڪستان جو آئين رڪاوٽ نه ڪري. ڇوري ڇوريء سان ڪارو منهن ڪري پاڪستان جو آئين رڪاوٽ نه ڪري. مان توهان کان پڇڻ ٿو چاهيان. مان غيرتمند سنڌين کان پڇڻ ٿو چاهيان، ڇا توهان هن معاشري جي اجازت ڏيڻ جي لاء تيار آهيو؟ ابا غيرتمندن جا هٿ به ڏسڻ ٿو چاهيان، جواب به ٻڌڻ ٿو چاهيان، ڇا توهان ان معاشري جي اجازت ڏيڻ جي لاء تيار آهيو؟ لکڻ وارا لکو، نوٽ ڪرڻ وارو نوٽ ڪيو، پنهنجن ابن ڏاڏن تائين پيغام پهچايو ته سڀ ڪجهه برداشت ڪري سگهون ٿا، غيرت تي، چادر تي، چار ديواري تي، نياڻيء جي عزت تي، تهذيب ۽ تمدن. اڍائي سالن ۾ عمران خان بيروزگار ڪيا. ڪاڏي ويا 50 لک گهر؟ صرف صوبي سنڌ ۾ هڪ صوبي ۾ انڪروچمينٽ جي نالي تي منهنجن 30 لک سنڌي ماروئڙن کي بي گهر ڪيو ويو. هڪڙي صوبي ۾ 30 لک گهر، جهڳيون، دڪان ڊاٿا ويا. هڪ صوبي ۾. ڪاڏي ويا؟ 1 ڪروڙ نوڪريون ڪاڏي ويون؟ 50 لک گهر ڪاڏي ويا؟ قرض نهين لونگا، قرض ليا تو خودڪشي ڪرونگا. اڄ مان توهان کي حيران ڪن ڳالهه ٻڌايان، حيران ڪن ڳالهه، پاڪستان جي تاريخ ۾ پهريون دفعو سعودي عرب کان 2 ارب ڊالر هنن ورتا ته اسان جي بئنڪ ۾ پيا هوندا خرچ نه ڪنداسين، لکت ۾ ڏنائون خرچ نه ڪنداسين بئنڪ ۾ پيا هوندا، اهي 2 ارب خرچ ڪري ڇڏيائون. لکت ۾ ڏنائون ته 2 ارب ڏيو، بئنڪ ۾ رڳو پيا هوندا تاڪه دنيا کي ڏيکاريون ته اسان جي اڪائونٽ ۾ پئسو پيو آ. انهن کان لکت ۾ معاهدو ڪري ورتئون کپائي ڇڏيائون. ۽ ٻڌو اڳتي عجيب ڳالهه، هن وقت تائين پاڪستان 70 سالن ۾ سود جي جيڪا شرح تي قرضو ورتو آ، هن وقت تائين 12 پرسينٽ، 13 پرسينٽ، 8 پرسينٽ، 7 پرسينٽ، 4 پرسينٽ، 47 کان 2021 20 تائين. ڳالهه سمجهه ۾ اچي ٿي مولويو؟ الله ڪري ته توهان مولوي سياسي ٿيو. بابو به ويو مان به ويندم پر توهان سياسي ٿيڻ جي لاء تيار نه آهيو. الله ڪري توهان ٿيو. سياست جن آهي جيڪو توهان کي کائي ٿو. وري ڪنهن ٻئي رخ تي هليو ويندس، انهن اڃا سائين کي اڃا راضي نه ڪيو آهي، توهان واري تقرير جو اڃا تائين اثر آهي، وري ٻيو رخ ٿو وٺان. ٻڌو، 47 کان 2020 تائين جيڪو به قرض ورتو ويو، 7%، 4%، 3%، هي پهريون دفعو سعودي کي چيائون ته 2 ارب ڏيو، بئنڪ ۾ رکنداسين نه کپائينداسين، انهن ڏنا، کپائي ڇڏيا. سعودي گهرائي چون پئسا ڏيو، چي پئسا ته کپائي ڇڏيا. چڙي چنڊرا، توهان لکيو هو ته نه کپائينداسين. ڏيو واپس. آهن ڪونه ڪاڏو هڻ ٿو پنو وڃي. پنڻ ويا ڪنهن نه ڏنن. ڪنهن نه ڏنن. ڳالهه سچي ٿو ڪيان رڪارڊ ٿي ٿين ڪئميرا. آخر چائنا جي سامهون جهولي جهليا. قرض تي ڏيو. چائنا جيڪو اسان جو هماليه کان بلند دوستي، شهد کان ميٺي دوستي، سمندر کان گهري دوستي، ان چائنا هن سان حشر ڇا ڪيو آ؟ پاڪستان، مولوي صالح ٻڌ، توجه منهنجي طرف رک، پاڪستان جي تاريخ جو پهريون مهنگو ترين قرض 18% تي 2 ارب ڊالر چائنا پاڪستان کي ڏنو آ، جيڪو پاڪستان 18% تي چائنا کان وٺي سعودي عرب کي واپس ڪيو آ. پاڪستان جي تاريخ ۾ ايترو مهنگو قرضو ڪنهن ناهي ورتو، جيترو مهنگو قرضو عمران خان ورتو آ. ڪاڏي ويون ڪروڙ نوڪريون؟ ڪاڏي ويا 50 لک گهر؟ ڪاڏي ويو قرض نهين لونگا، قرض ليا تو خودڪشي ڪر لونگا. انڊن ۽ ڪٽن ۽ مرغن تي معيشت پيو هلائي، چرس ۽ ڀنگ تي معيشت پيو هلائي، لنگر خاني تي معيشت پيو هلائي. هاڻي حالت اها پهتي آهي جو ختم نبوت جي قانون تي ڌاڙو آسيا ملعونه کي آمريڪا جي حوالي ڪيو ويو، قادياني مصنف کي آمريڪا جي حوالي ڪيو ويو، صديق اڪبر جي گستاخ کي آمريڪا جي حوالي ڪيو ويو. اڄ حالت اها آهي جو مسجدن ۽ مدرسن کي نوٽيس ٿا موڪلين. اڄ تازو پروفارما موڪليو، اڄ تازو مسجدن کي ڀري ڏيو، چندو ڪاڏهون ٿا آڻيو، توهان جو پيء ٿو ڏي. مولويو! جواب ٻڌو ٿا نه، توهان کي فارم اڄ موڪليو اٿئون، توهان کي ڪنهن کي پهتو هوندو ڪنهن کي نه پهتو هوندو، جيڪا جواب مان ٻڌايانو ٿو اهي لکي ڏجو. لکيو اٿئون توهان چندو ڪاڏهون ٿا آڻيو، لکون توهان جو پيء ٿو ڏي. ڪاٿي خرچ ٿا ڪيو؟ چئو جهاد في سبيل الله تي خرچ ٿا ڪيون. توهان جو سرپرست ڪير آ؟ چئو اسان جو سرپرست محمد مصطفيٰ احمد مجتبيٰ جي وارث عالم اسان جا سرپرست آهن. اڄ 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 تازو اڄ تازو وزير داخلا شيخ رشيد ٽي وي کي انٽرويو ڏئي چيو آ ته پي ڊي ايم وارا فضل الرحمان جي ڪڍ ان جي ڪري لڳا جو پنجويهين جولاء تائين چپ ڪري بيهه رهو. پنجويهين جولاء تائين هي توجه اڄ اڄ تازو شيخ رشيد جو انٽرويو اڄ تازو ڇا چيو اٿئي ته پي ڊي ايم وارا فضل الرحمان جي ڪڍ ان جي ڪري لڳا آهن. جو پنجويهين جولاء تي اسان سمجهيوسين ته فضل الرحمان ختم ٿي ويو، مٺي ڀر لوگن کي ختم ڪري ڇڏيوسين، ليڪن فضل الرحمان پنجويهين جولاء کان وٺي ڪري پي ڊي ايم جي ٺهڻ تائين اڪيلي سر جيڪو مظاهرو قوت جو ڪيو، فضل الرحمان تي جيڪو پاڪستان جي ماڻهن لانگ مارچن ۾، ملين مارچن ۾، آزادي مارچ ۾ اعتماد ڪيو، پاڪستان جون سڀ سياسي جماعتون مجبور ٿيون ته اسان جو قيادت ڪرڻ وارو آهي ته اڪيلو فضل الرحمان. بس دشمن اڄ جي انٽرويو ۾ چيو ۽ اڳيان ڇا چيائين؟ ته ٻيا نه ها مدرسن جا طالب ها. ڇا چيائين؟ ٻيا نه ها مدرسن جا طالب پاڪستان جا شهري ڪونهن؟ شناختي ڪارڊ ڪونه اٿن؟ ووٽ ڪونه اٿن؟ چڱو ڀلا هاڻي جائزو ٿا وٺون اتي ئي. ابا جيڪا بغير ڏاڙهي ۽ بغير پٽڪي جي اهي هٿ کڻو ته مان ڏسان. هتي منهنجي جلسي ۾ اسٽيج تي به پنڊال ۾ بغير ڏاڙهي وارا بغير پٽڪي وارا هٿ کڻو. هٿ کڻو شرمايو نه مان ڪا ڳالهه شيخ رشيد تائين پڄائڻ ٿو گهران. بغير ڏاڙهي وارا ۽ بغير پٽڪي وارا هٿ کڻو ته مان ڏسان. هي مدرسن جا طالب آهن، هي نقاره خدا آهي، هي عوام جو قائد ملت اسلاميه امام الانقلاب مولانا فضل الرحمان تي اعتماد آهي ۽ قوم سمجهي ٿي ته حقيقي معنائن ۾ صوبن جي حقن جي ڪو جنگ لڙي رهيو آهي ته مولانا فضل الرحمان وڙهي رهيو آهي، حقيقي معنائن ۾ پاڪستان جي ڪو جنگ ٿو وڙهي ته مولانا فضل الرحمان ٿو وڙهي، ڪشمير جي ڪو جنگ ٿو وڙهي ته مولانا فضل الرحمان ٿو وڙهي، ختم نبوت، ناموس صحابه، مسجد ۽ مدرسي، ڏاڙهي ۽ پٽڪي جي ڪو جنگ ٿو وڙهي ته مولانا فضل الرحمان ٿو وڙهي ته غريبن، مسڪينن، هارين ۽ مزدورن جي ڪو جنگ ٿو وڙهي ته مولانا فضل الرحمان ٿو وڙهي. نعرہ تڪبير نعرہ تڪبير جمعيت علماء اسلام. پني عاقل وارو گهڙيء کي ڏسو، ٻن منٽن ۾ گفتگو اڪلايان ٿو، منهنجي گفتگو جا آخري لفظ آهن، اجهو ته ويو، اٽو ته ويو، لٽو ته ويو، سبا جھڙي سنڌ ته سورن ۾. غريب جو روزگار ته داء تي، امڙين، ڀينرن ۽ نياڻين جي مٿي تان عزت جي چادر ته لاٿي وئي. اڄ هر ڊپارٽمينٽ جا ماڻهو ڌڪا جهليندا ٿا وتن، ليڪن ٻئي طرف اسان جي ايمان تي حملو، اسان جي غيرت تي حملو، ختم نبوت تي حملو، ناموس صحابه تي حملو، مسجد تي حملو، مدرسي تي حملو، هڪ رات ۾ اڻويهن مسجدن کي بلڊوزر هڻي ڪري شهيد ڪيو. مندر محفوظ آ، گرو نانڪ جو گودوارو محفوظ آ، چرچ محفوظ آ، اسان کي اعتراض به ناهي. اقليتن جي جان، مال، عزت ۽ آبرو جي چوڪيداري اسان جي ذمي آ، ڀلي ڪيو. چرچ محفوظ آ، ليڪن مان سوال پڇي رهيو آهيان منهنجي مسجد محفوظ ڇو ناهي؟ مندر محفوظ آ، منهنجي مسجد محفوظ ڇو ناهي؟ ۽ اڄ ته انهن ماڻهن جو اعتراض به ختم ٿيڻ گهرجي. جيڪا هن وقت تائين چوندا رهيا ته مولانا زرداريء جي جنگ ٿو وڙهي ۽ مان يڪو اڍائي سالن کان مٿو هڻندو آيو آهيان سڄي سنڌ ۾ ته زرداريء جي جنگ نٿو وڙهي، نواز شريف جي نٿو ته نه سائين مولانا يار بادشاهه مولانا جي ڳالهيون ٿا ڪيو زرداريء کي بچائڻ نڪتو آ. چڱا ڀلا ماڻهو مولانا سائين نواز شريف کي بچائڻ نڪتو آ. هاڻي خبر پيو ته مولانا ڪنهن کي بچائڻ نڪتو. زرداري جي جنگ وڙهي ها ته ڪلهه پي ڊي ايم ۾ اهو فيصلو نه ٿئي ها. پي ڊي ايم وقت گهريو آ. پيپلز پارٽي پي ڊي M وقت ڏنو آ. اميد آ ته peoples party P D M جي راء جي مطابق فيصلو ڪندي. ليڪن ڪلهه جي ان رخ مان واضح ٿي ويو آ ته مولانا زرداري ۽ نواز شريف جي جنگ نه پيو وڙهي، مولانا پاڪستان جي جنگ پيو وڙهي. مولانا آئين جي جنگ پيو وڙهي، مولانا جمهوريت جي جنگ پيو وڙهي، غريبن، مسڪينن، هارين، مزدورن جي جنگ پيو وڙهي، سٻاجهڙي سنڌ جي جنگ پيو وڙهي، نياڻين جي عزت ۽ ناموس جي جنگ پيو وڙهي، ختم نبوت، ناموس صحابه جي جنگ پيو وڙهي. ۽ منهنجي علم ۾ آ ته لانگ مارچ جي ملتوي ٿيڻ جي اعلان سان منهنجا عهديدار ٿورا مايوس ٿي ويا آهن. منهنجا ڪارڪن ڪجهه مايوس آهن. الائي ڇا ٿيندو. ابا ڏيڍ سئو سالا خدمات دارالعلوم ديوبند پي ڊي ايم جي پليٽ فارم تان ڪئي اهو يا اڪيلي ڪئي اهو؟ جواب ڏيو يار. 60 سالا عالمي اجتماع پي ڊي ايم جي پليٽ فارم تان ڪيو هو يا اڪيلو ڪيو هو؟ ڳالهايو نٿا يار. ڳالهايو نٿا. سکر ۾ مولوي صالح 30,000 ووٽ کنيا، پي ڊي ايم جي پليٽ فارم تان کنيا يا اڪيلي کنيا؟ مبين 20، 25,000 ووٽ کنيا، پي ڊي ايم جي پليٽ فارم تان کنيا يا اڪيلي کنيا؟ 15 ملين مارچ پي ڊي ايم جي پليٽ فارم تان ٿيا يا اڪيلي ٿيا؟ لانگ مارچ پي ڊي ايم جي پليٽ فارم تان ٿيا يا اڪيلا ٿيا؟ پوئتي نظر ته گهمايو، پوئتي نظر ته گهمايو، نظر کٽي ٿي، ماڻهو نٿا کٽن، ڀتين تي، ڇتين تي چڙهيا پيا آهن، رات جي 1 بجي هنن جو مٿو خراب ٿيو آهي، ڇو آيا آهن؟ هي پي ڊي ايم جو جلسو آهي يا اڪيلي جمعيت جو جلسو آهي؟ پي ڊي ايم، اسان چاهيون ٿا ته سڀ سياسي جماعتون متحد هجن. اسان چاهيون ٿا ته وڏي دشمن کي ڀڄائڻ جي لاء سياسي اختلافات بالائي طاق رکي ڪري پاڪستان جي دشمن سان، اسلام جي دشمن سان، غريبن جي دشمن سان، ڪشمير جي دشمن سان، نياڻين جي عزت ۽ ناموس جي دشمن سان مشترڪ جدوجهد ڪري ڪجي، جيڪڏهن پي ڊي ايم برقرار رهي ٿي ته به عمران خان جو مقابلو ڪبو، جيڪڏهن خدا نخواسته پي ڊي ايم نه ٿي رهي، اسان ته پهريان ئي مولانا جي هٿن تي سرن جي سودي جي بيعت ڪري چڪا آهيون، اڪيلي به مولانا سڙيو ته انشاء الله مٿن سان ڪفن ٻڌي ڪري اسلام آباد پهچنداسين. نعره تڪبير لبيڪ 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 نعره تڪبير. لهذا گهٻرائڻ جي ضرورت ناهي، پريشان ٿيڻ جي ضرورت ناهي، اڳتي وڌو، اڳتي وڌي ڪري دين جي، اسلام جي، ڌرتيء جي، پاڪستان جي، سنڌ جي غريبن، مسڪينن، هارين ۽ مزدورن جي دشمنن جو مقابلو ڪيو ۽ شهيد خالد محمود سومري جي جماعت جمعيت علماء اسلام جي مٿان اعتماد ڪيو. تيار آهيو؟ ڳالهايو نٿا يار. جيڪا تيار آهن اهي آهستي ڳالهائين متان وڊيو ٿاڻيدار تائين پڄي وڃي. مان چيم جيڪا تيار آهن آهستي ڳالهايو آهستي. تيار آهيو؟ آهستي چئجانء ٿاڻيدار ٻڌئي ٿو. آهستي آهستي آهستي. ابا ڪهڙا ڪهڙا تيار آهيو؟ هي ڇويهين تاريخ ٿوري مؤخر ٿي آ، ملتوي ٿي آ. مولانا ستاويهين تي سڏيو ته ستاويهين تي هلنداسين. جيڪڏهن رمضان سڏيو.